تہاݙا اپݨا بلال، تساں ݙیہدے پئے ویلا جٹ۔ اللہ پاک دے کرم تے فضل دے نال اڄ دا ولاگ شروع کریندے پئے سے ٹریکٹر دے بارے۔ تہاکوں ݙسیسوں بھئی ساݙی ٹریکٹر دا پکھا خراب تھی ڳیا، بھئی اوندا کیا نقصانات ہن۔ تے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں اوکوں لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ حالے اساں نویں سے، ول وی ساکوں تہاݙی سپورٹ چاہیدی ہے۔ اللہ حافظ۔ ویور، گݙی خراب تھی ڳئی ہئی تے او اوندا سامان گھنݨ ویندے پئے سے، بیلٹ ترٹ ڳیا ہئی۔ اے موٹر سائیکل کڈھ کے اے ویندے پئے سے اݙاہیں سامان گھنݨ۔ تے بھائی جان، اے سامان گھنݨ ویندے پئے سے، ہݨ ویندے پئے ہیں ہولے ہولے۔ ورکشاپ وچ پہنچ آئے ہیں، پلی گھن گھدی، ݙیہدے پئے ہوسو۔ ہݨ اندر انٹر تھینے ہیں۔ ݙیہدے پئے ہوسو، ورکشاپ وچ آ ڳئے۔ پلی گھندے پئے ہیں۔ اے گھن گھدی ہے سئیں۔ اے چھوٹا جیہا نٹ گھنݨا ہئی، او نٹ گھندے پئے ہیں۔ ݙیہدے پئے ہوسو۔ نٹ اتھوں نہیں ملا اوندی دکان توں، تے ہݨ اتھے موٹر سائیکل والی دکان تے آئے کھڑے ہیں۔ اتھے نٹ گھندے پئے ہیں۔ اے جی اے نٹ ہئی، اے ملدا نہیں پیا۔ ہݨ اے دکان تے آئے کھڑے، گھندے پئے ہیں۔ اے جی اے نٹ گھدن، ݙو ݙو گھدن، اے ہک، اے ݙو ایندے گھدن، ݙو ایندے گھدن۔ سامان گھن گھدا، ہݨ ویندے پئے ہیں گھراں نوں۔ بھائی جان، سامان گھن کے آ ڳئے ہیں گھر۔ اے سامان گھن کے آ ڳئے ہیں بھائی جان، اے لاندے پئے ہیں، گݙی کول ویندے پئے ہیں۔ اے موٹر سائیکل کھڑا ݙتی سے۔ ہݨ جا رہے ہیں جی ٹریکٹر کول۔ ٹریکٹر کول اتھے سامان رکھے نے مستری صاحب ہوری۔ اے جی ٹریکٹر آ ڳئی ہے جی۔ اے سامان ہے جی، رکھیندے پئے۔ اے ݙیہدے پئے ہوسو، اے پار خراب تھی ڳئے ہن۔ اے سامان آیا پیا ہے۔ اے پاراں جی، اے خراب تھی ڳئے ہن۔ اے لہہ ڳیا ہے۔ اے سامان آیا پیا ہے۔ اے گال لݨ ڳئے سے تے بعد اتھاں راہ دے وچ ترٹ ڳئے ہن۔ اے ݙیہدے پئے ہوسو، اے وے پراݨی، اے گݙی ترٹ ڳئی ہئی۔ تے اے گھس ڳئی ہے بالکل، ݙیہدے پئے ہوسو، بالکل فارغ تھی ڳئی ہے۔ ہݨ اے تہاکوں ݙکھا ݙینے نویں۔ اے جی نویں وے۔ اے ݙیہدے پئے ہوسو، اے وی آئی پی نویں اچھے والی گھدی سے۔ اے جی، اے پکھا ہوندا ہے، اے ݙیہدے پئے ہوسو۔ اے اگر خراب تھی ونڄے، اگر اے نہ چلے، تاں ایندا اے نقصان ہے کہ اگر ٹریکٹر چلدی ودی ہے، بھئی گرم ہی جلدی تھی ویسی، تے گرم جلدی تھی ویسی، ہیٹ پکڑ ویسی، کدی ایندا انجن خراب تھیوݨ دا کوئی نقصان ہوندا ہے، بھئی انجن ختم تھی ویسی، ایندا اے نقصان ہوندا ہے۔ اگر تساں پکھا نہیں بݨوایا، اتھاں ہی گݙی بند کر ݙیو، اے پکھا بݨواؤ، ول گݙی سٹارٹ کرو۔